بیٹھے ہوئے نے۔ تے اگے نال ہی جناب عالی جیہڑا نا سارا قبرستان شروع ہوئی جانا۔ قبرستان بالکل ڈبی گیا، خالی بوٹے ہی باہر نے۔ یہ سب قبرستان ہے، جتنے درخت نظر آئی رہے ہیں، سارے قبرستان نے۔ یہ جناب اگے جتھے سفیدے لگے ہوئے نے، جناب عالی چوہدری اسلم نی جتھے قبر ہے، وہ ہے۔ اے پچھے جناب ساملا گراں بالکل تقریباً پانیاں گھیرے آ۔ کچھ ڈبی گئے، کچھ تھوڑے تھوڑے باہر ہن، او بھی جناب سامان شان چائی اگے پچھے گئے۔ اے اگے ساملا وے، جتھے جناب عالی پار سامنے چکی ہونی سی۔ چل۔ اے جناب عالی کلکوٹھے نا گراں ہے، اپنے روڈ بنائی ہوئی نے، ٹکیاں، جراول جناب کلکوٹھے نے سارے سامان جانے نے، سامان آلیاں گڈیاں جان لگیاں لگیاں۔ اے جناب کلکوٹھے نے بالکل تھلے پانی ہے۔ اے اگے جناب عالی جیہڑا نا حاجی آدم نی کوٹھی ہے، پار ساملا ہے، بالکل ڈبی ہوئی ہے اے بھی۔ سارے شہر ہر چیز بند ہے، اپنے روڈ کڈی ہوئی ہے کلکوٹھے وچ جناب۔ اے بالکل اساں جناب عالی اپنے قبرستان آلی جیہڑا نا باڑیاں پھرن لگے ہوئے ہیں، پار ساملا جیہڑا نا سامنے بالکل۔ اے جناب سب سامان آلیاں گڈیاں، لوگ کپڑا سب چیز پے ہوئے جناب، سامان چاؤ چاہ لگے ہوئے۔ سب روڈاں بند ہوئی گئیاں نے، نویں روڈ بنائی ہوئی ہے صرف سامان چانے واسطے۔ اے دس تے سامنے جی اپنی جگہ اپنے پھرن لگے ہن۔ بایا نا، اے میں بائی دیا۔ اے جناب عالی جیہڑا نا کلکوٹھا ہوئے، پار سامنے ساملا ہوئے۔ اے ساملا۔ ساملا کڑا۔ اے بھی ڈوبیا تقریباً۔ اے اپنے لیے اپر بارش پھرن لگے ہوئے، جا کنکشن کرانے آ کوٹھی نال تھلے۔ اے جناب سب کلکوٹھے نے گھر ساملے نے، سب تقریباً جیہڑا پانی ہے، کوئی کوئی بچے آ، جیہڑے باہر نظر آئے نے سامنے۔ اے بالکل اپنے لے قبرستان نے اگے پچھے پھرن لگے ہوئے سامنے جناب سائیڈ۔ اے سب سامنے نے گراں جناب عالی نال نال جتنا ہی نظر آئی رہیا۔ تھوڑا جہا ٹوری چلو جی۔ اے جناب سامنے نے صوبیداراں نا گھر ہے۔ اے جناب اگے اچھنا جناب عالی جیہڑا نا بابا دو نے گھر ہن سامنے لیانے۔ اے جناب عالی بالکل اساں قبرستان نے اپر پھرن لگے ہیں اپنے لے پر۔ قبرستان بالکل ڈبی گیا۔ اے اگے جناب عالی جیہڑا نا، اے جناب بابا دو نے گھر ہن سامنے لینے۔ وہ مکان جے پٹن لگے ہیں۔ اے جناب جیہڑے مکان پٹن لگے ہوئے پار، فیضی شیضی ہونے نے۔ اے جناب جتھے بیکرے نظر آئے نے، قبراں مہراں نیاں تھلے، سب قبراں اتھے تھلے ہن پانیاں چ۔ قبرستان اچ خالی پلائی باہر ہے، دربار تے ڈبی ہوئی ہے۔ کٹو جی کٹو، پلائی نہ لگسی۔ اوئے، پلائی نہ لگسی۔ اے دربار والا درخت ہے۔ اے بھایا، میں کہا دربار والا وے۔ اے جناب قبرستان ہے، اپر پھرن لگے ہوئے ہیں، قبراں نے اپر ہاں۔ اے جناب بابا جی نی کوٹھی ہے سامنے لینی، بالکل ڈبی ہوئی ہے اے بھی۔ اے جناب سب سامنے نے گھر۔ اے بالکل اپر اپر پانی ہے جناب، بابا جی نی کوٹھی تھلے بچوا جیہڑا نالے نالے توڑ لگے۔ اے بابا جی نی کوٹھی نال ہی جیہڑے مکان نے۔ پار سامنے با فضلہ نی کوٹھی ہے۔ ٹھیک ہے جی۔ یہ 10 بجے آسے اپنے نے۔ ہاں، ہاں، ہاں۔ اے جناب انہاں نے اپنے مکان والی آسے نے، کھڑے نے کنے نال کوٹھی۔ ٹھیک ہے جی۔ یہ دسو جناب، بھائی، سٹوری ٹٹی ہوئی ہے۔ ایک گیٹ لگیا ہے، باقی سارا اندر ہے۔ اے جناب علی اگے نذیر آلی کوٹھی ہے، اتھے ہی بابا فضلہ نال ہے۔ ایک سٹوری تقریباً ٹٹی ہوئی ہے، دوئی بس کرنے آلی ہے۔ اے بالکل جناب کوٹھی نال تھلے سڑک جانی ہے، اس نے ملبہ بڑا لگا ہوا ہے۔ بالکل ایک قسم نے اندر بڑے ہوئے ہیں کوٹھی۔ بالکل ایک سٹوری فارغ ہو گیا ہے جناب، گیٹ ڈبے آ، خالی تھوڑا تھوڑا جسے لگے آ۔ اے جناب خالی اپنے سبے دسنے، باقی پورا ڈبی گیا۔ کوٹھی نے اندر جناب بالکل پانی کھلتے ہیں، 10 فٹ تقریباً پانی ہے۔ اے جناب بلے بلے اگے اساں نہیں رہنا، اس کوٹھی کو لے اگے شاہ بھائی جائے۔ جڑا راٹیاں والا قبرستان ہے، اس میں دربار ہے۔ اے جناب اگے سامنے جی چھبی آل سڑک جانی ہے، سڑک ہی اساں جناب مچھوا ٹوڑن لگے ہوئے ہیں۔ اے اگے جناب ساملہ، کھوس، جرول سارے ادھر اگے اچھنے۔ اے پار سامنے چھبی، جرول۔ اے راٹیاں والا قبرستان۔ اے جناب راٹیاں والا قبرستان ہے، جس شاہ نے جتھے دربار چڑھا ہے، بالکل ڈبی گیا، خالی بوٹے باہر رہی گئے۔ اے جناب تاجر نی دکان نہیں سی ہونی راٹیاں، اس نے ادھر ایک ہے دکاناں اپر پھرن لگے ہوئے ہیں، نال نئی آلی ہونی سی اتھے واں۔ اے ہن اساں سڑکو سڑک جان لگے ہوئے ہیں۔ بالکل چھبی آلی سڑک ہے جڑی، او سڑک پے ہوئے ہیں جناب، سڑکو سڑک مچھوا جان لگے آ۔ اے اگے جناب جڑا نا کھوس جرول سارے پار سامنے جڑے نظر آئی رہے۔ اے جناب پھر سامنے نی دوئی سائیڈ ہے، چھبی آلی سائیڈ اپوں آئے آں۔ نذیر نیاں کوٹھیاں۔ دوئی سائیڈ ہے کوٹھی۔ سامنے نی۔ اس نی فرنٹ سائیڈ ہے۔ اے جناب بابا فضلہ نا گھر ہے پرانا جی، ڈبے آوے۔ بیڑا سویدے تے کچھ لگے آ۔ اے نال لگا کوٹھی ہے نے۔ انہاں نے رشتہ دار۔ کیمرہ سینا ہے نا۔ خیر خیر، اتنی کچھ نہیں ہونا۔ چھتری منگوانی جائے۔ اتنی بات کوئی نہیں ہونا۔ چھتری نہیں۔ نال چھتری اور راتیاں والے جبے جبے بالکل اے ڈبی گئے نے۔ تھوڑی تھوڑی پہلی بار رہ گئی ہے۔ اے نال سامنے نی دوئی سائیڈ ہے، چھبی والی سائیڈ۔ اے باقاعدہ نے مکان نظر آئی رہے جڑے اگے۔ او اگے دیمے شیمے نے گھر نہیں؟ اے دسی جو بس چھبی والی سائیڈ ہوئی ہے۔ بایا نا میں چھبی۔ اے جناب بابا جی کا جو کیا بات ہے۔ اے کیا جناب بابا جی سے کتنے آئے گئے؟ اے جناب جی جیڑے مکان ہن جنزیب نے سہرے نے، اتھے وی تقریباً پانی جیڑا نا ایک سائیڈ بیڑا بھریا، ایک سائیڈ نال لگیا، جناب چھت شت لان لگے ہوئے نے، جیڑے تیاریاں چلن۔ اے اگے جناب سامنے نے گراں نے بانے شیخا شیخا نے گھر نال کوٹھیاں جناب جی شیدے شیدے ہونیاں۔ اے نال ماسٹر منیرے شیدے نے گھر ہن۔ اے اگے اے جناب علی سامنے آلا سکول ہے کڑیاں آلا جیڑا بالکل پورا ڈبیا ہوا ہے۔ اے نال بس پھر نے مکان نے۔ اے جناب علی اگے جیڑے مکان نال نال آئی رہے نے، اے اگے جلال نے سامنے لے لینے، کلیلے ہونے۔ اے جناب علی بالکل جنزیب نے جیڑا نا سہرے نے گھرے نال تھلے بارش پھرن لگے ہوئے ہیں۔ جناب سامنے جیہڑے مکان نظر آئی رہے نے، سامنے آلا جلال مشیناں آلا اس نے نا، سارے ڈبی گئے نے۔ نال خلیلہ سامنے آلا جیہڑا بھائی جیہڑا جمائی اس نے نا۔ اے اگے جناب پار کوٹھیاں نے انہاں نیاں، پار دربان شاہ نیاں باغ آلے۔ جھنڈا لگیا۔ اے جناب جیہڑا نا خلیلے نا گھر ہے، ٹینکی جیہڑی نظر آئی رہی ہے۔ اے پار کوٹھیاں جناب دربان شاہ نیاں باغ آلیاں نیاں۔ اے جناب نال ہی اگے جناب سائیں راجے نا گھر ہے، سائیں راجے نے مسلے نا۔ اے جناب بانے شیخاں نے گمانڈ کوٹھی ہے، شیدے نی ہے، بانے شیخاں نے تھلے نال مکان برانڈے آلے جیہڑے ڈبے ہوئے۔ اے جناب جیہڑا نا اے دسو جی، چھت اے جناب علی باجی جنے مکان ہن، جمزیب نے سوہرے نے چھت شت لان لگے ہوئے نے۔ بالکل بیڑا پانی بڑے آ۔ اے درخت ہوئے باجی جنے بیڑا لگے ہوئے۔ اے جناب علی جیہڑا نا اگے سلطان فارم آلے نے جیہڑا نا پہلی سی، اے ہن جناب عارفہ سامنے آلا اس نے مکان آئی رہے نے اگے، جیہڑے نظر آئی رہے نے۔ اے جناب سامنے آلی مسجد ہے، بڑی جامع مسجد ہے سامنے۔ اے کیا جناب جمزیب نے سنڈواں نے نال گھر نے، سابرا شابرا نے۔ نال ہی دکاناں شکاناں۔ اے جناب فیجے نی دکان نظر آئی رہی ہے۔ اے جناب آرپی نے مکان نے باجی جیشی جنے جدھر کیمرہ۔ اے جناب سامنے بالکل شیدے نی کوٹھی تھلے کھڑے لگے ہوئے ہیں۔ اے نال جناب علی ماٹی میرے نے تھلے مکان۔ اے ماٹی میرے شروع نے مکان تھلے لگے۔ اے کڑی نہیں پئی۔ اے جناب ماٹی میرے نے پاس جتنے مکان ہیں، انہیں سارے مطلب۔ اے جناب جیہڑی چھت شت نظر آئی رہے نے، گودرا نے سامنے اپنے سنڈوے نے۔ اے سامنے نے اپنے جناب مکان نے۔ پچھے آ جاؤ۔ اے جناب پچھے سابرا شابرا نے سامنے نے صابر جیہڑے انہاں نے مکان شکان کندھاں شندھاں ڈھئی پئیاں نے پانی نال۔ بیڑا پانی بڑے آ۔ اے جناب علی اساں بالکل راجے مچھلے آلے جیہڑا نا گھر ہے، تھلے باری ہے، اسے بچوا پارے۔ جناب علی جیہڑا نا سنڈے ہے، پار شیدہ اس نے مکان۔ ہن او جے پار جنانی پھرنی ہے۔ او ادھر بڈھی پھرنی ہے، جناب علی شیدے نے مکان پار، شیدہ سامنے لا۔ تے دیکھ لو سنڈے ہے جناب۔ اے جناب سامنے آلی سڑک ہے جیہڑی وچے ٹکی ہوئی، اتھے جانی ہے، اتھے۔ اے جناب علی اگے حکمہ شکمہ نے گھر جناب علی ڈبے ہوئے نے۔ اے اگے جناب علی ہے، برانڈے تو اگے جیہڑے آئے نے، راجے مچھلے نے سامنے آلے نے۔ اس نے بیڑا ہی پانی ہے جناب۔ اے راجے مچھلے نے جناب علی۔ اے اگے جناب علی کوٹھی قربان شاہ نی سامنے لینی، باغ لینی۔ اے اگے سائیڈ پہ کرنے کتھے۔ باغ آلا قربان شاہ نی اس نی کوٹھی ہے۔ پانی بڑے ہے، میرا جناب تقریباً ایک سٹوری اس نی ڈوبنے لی ہوئی ہے۔ اے جناب اتھا قربان شاہ نے باغ ہی پھرن لگے ہوئے۔ اس لیے باغ ہی قربان شاہ نے باغ ہے جو۔ اس لیے باغ ہی اس طرح۔ جناب عالی اگے کھود شروع ہوئی گیا۔ اے سامنے لے عدالتہ نے مکان نے۔ جاندے جاندے جگہ اچیاں نے۔ اے جناب عالی سامنے نے عدالتہ نے مکان نے، بالکل ڈبے ہوئے بھی۔ اے جناب عالی اگے جیہڑا نا ٹکیاں کھود شروع ہوئی گیا وے۔ اتھے جناب جیہڑا نا کھوداں نے تھلے پھرن لگے ہوئے سڑکے۔ پار گھر کس نا جیہڑا بچے آ؟ اے جناب سامنے نے، کسے نا نام ہی نہیں پتا۔ اے جناب سامنے نی پرانی مسجد ہے، او کرامتے شامتے نے گھرا کول ہے جیہڑی۔ اے ٹکیاں کول چمنی ہے اس کی۔ سائیں طارق دربار کول۔ اے جناب عالی اساں بالکل جیہڑا نا کھوداں نے تھلے پھرن لگے ہوئے ہیں۔ اے پچھے جتنا گراں نظر آ رہا ہے۔ گھڑا کتھے ہی؟ اے جناب کسے نا گھڑا رڑی آیا۔ ڈیم وچ ترن لگی سی تے بھر گئے۔ اے جناب اتھے پہنچے جتھے اونٹ لگی تے مویا سی تارے نال۔ اوئے اگے بنی ہے۔ او اونٹ اسے تارے نال لگا سی نا۔ اونٹ اتھے جناب تارے نال لگی کے مویا سی کلیالاں آلیاں نا۔ اے جناب پچھے ٹکیاں نا گراں نظر آئی رہیا۔ جناب اے ٹکیاں نا گراں نظر آئی رہیا، تے سامنے گیٹ نظر اے جناب اگلی قسط ہے جناب، اے وی تساں کی ڈبنا دساں۔ اے جناب عالی راٹھیاں نے نوابے نے اگے، اے جیہڑی حویلی نظر آئی رہی ہے۔ راٹھیاں نے نواب ہے جیہڑے، اس نے سارے مکان جناب ہے، بالکل اس نے بیڑا ہی پانی ہے، ہر چیز جناب جیہڑا تباہ ہوئی ہے۔ ماڑا اے نال نوابے نے کوٹھے لگے ہوئے۔ ہیلو جی۔ ہیلو۔ وعلیکم السلام۔ جی خیر ہے؟ جناب، یہ ہوئی نہیں سکنا، میں مس کال دتی ہے۔ جناب، تہاڈی LCD۔ تہاڈی LCD سڑی ہوئی ہے، تہاڈی جگہ۔ اللہ، اے راتی مارنا رہیا کوئی 18 مس کالاں تو راتی۔ اگر تاراں نہ دور۔ ادھر لگے ہوئے تاراں تھلے لگے ہوئے۔ ارے نا، فلم بنائی رہی ہے۔ ہاں، ٹھیک ہے، جاؤ، میں جناب نال کمنٹری کری رہیا ہوں، ماڑی گل ہے۔ اے جناب عالی ٹکیاں نے مکان نچے شچے نے۔ اے پچھے جناب سب ٹکیاں نیاں کوٹھیاں نظر آئی رہیاں، ناں زیادہ نہیں پتا۔ کچھ نہیں، کچھ نہیں، ہے ٹکیاں۔ اے جناب پھر نواباں نے اگے آئی گئے نے جناب۔ اے جناب باس مووی بنائی رہیا اپنے فونے پر۔ اے ادریس چپا پوڑی بیٹھے ہے جناب، انجن چلائی رہیا، ڈرائیور ہے۔ بڑے پریشان ہوئے ون کہ جناب اے پورا ملک، بڑے پریشان ہوئے ون کہ پورا ملک ڈبن لگیا۔ اے نال خلیل بیٹھے آ، باجو سوینا۔ اے نا نوابے راٹھیاں نے کوٹھے دے اندر۔ اے جناب اگے پیر اسلم صاحب ہوراں جیہڑی مسجد بنائی ہے ساملے نویں۔ اے انہاں نی مسجد ہے پیر اسلم صاحب نی۔ اتھے جیہڑی بنائی ہے نے۔ اے جناب عالی اگے جیہڑا نا کھوتاں آلیاں نیاں کوٹھیاں نظر آئی رہیاں جیہڑیاں اے جناب عالی ہے، جتنی کوٹھی ہے، اے کھوتاں نی ہے۔ اے جناب عالی اگے دارا نیتا جیہڑی